خوک دیونی سازان پوی کرا پا بیان یک پسڑ کی دی پوک شوی ویمان حضرت صفی آواد پاک محمد ترور او دا حضرت حمزہ وسا کا خورا پا نکاح کی دا حریص واورم بنیا پا نکاح کی دا وام ودوامینیا صرف یو زوی پنوم بندی زبیر او پا اسلام بندی مین لحادا دیر مسلمان شو ایمان یہ پا حضرت و تولو خیندو کی ایمان یہ سلامت مدینی تشوار و نا پا حجرت یپ کمر چه ہجرت وکړو پاک حضرت او دا قران وخان مخافزلا هو مخافز دا قران وا هم شاعر دا بی بی وا پاک د من حیا دارا دا اسلام په دین مې نو آنند دا حضرت په خو اخلاق خو شهید یو دا اسلام په احکام توفید یو جنگ احد کې میدان تا شوارا وانا زړور په تر قهرمانا صحابای واپس کی چینی دلبا دی بی بی دیر پی غرون ورکا والبا پاک رسول مو پا میدان کی پری خود لی پا دکار خوتا سوزان دیر شرم ولی صحابا بدو برا جنگتا واپس ول او دا بی بی دا پی غورو نبائی بشول حضرت حمزہ شاہد شوی و میدان کی یا پاک رسولی پاتی شوی و ارمان کی پاک رسول چی حضرت صفی اولی دلا نو پو طرف چی داخ پل برو رز غالی دلا حضرت ویل زبیر مور دیکڑائی سارا او چی دورور جسدون وینے بیوارا زبیر ورغی دمور خوالا پا منڈا مور یشول پا دیشانی ورتا رنڈا ویلی زکا مقلا نیما پوہی گو پا شہید رور پسی ولی با جڑی گو شاہدت خوما دا پار افتخار دی او شہادت دورور من لی می پجار دی زور زمچ آخری دی دنیا وکڑ ما ید و دام دا جڑا بپ سی نکڑ خوزر پوشو چی بی بی نئی سری گی ید پران پاشانی وکی راورے گی پازو بیری آوازو کڑو چی قربان مور دی پریگ دوا چی راشی پادا شاہن حضرت صفی راغل ورور تاو دری دل زار یخ دو آدم فیراتی ہوں
مختلا ورتویلی شهادت مبارک شاہ شهادت بیا قبول پاس پا فلک شاہ پاک رسول تشول دارنگ گویانا دا خبر پشیر کیکڑا بیانا ترجمہ یہ پا پختو کی پدا شاندار یا پا پختو شیر کی مادر تا بیاندار ہا غوراز دنان پتا باندی رغلے یا چل مر تور دی دا ستانا دینی دلے دین مخکل مر پتا باندی روخان وو خوشلی بوا پتا آزن دل شادان وو دین پسی ورتا وو کڑی دو آگانے یا پس پین مخی سپین وو کیوی روانے دادی بی بی سلام دے او دا سے خلقولا ایک دا دیر انام دے حضرت حمزہ دے پوینو کی لڑ لیزار کافرانو ان زڑت رنایست لے ہم یہ پوزا ہم و گناہ ترے پریکڑی او یو وخشی کفیر ہندی دا پارا وڑی آن دا منعی جدا جدا پرات دی او خڑو خواب روکی پرات خور وار دی حضرت صفیہ نشنا ننگولا کری دا اللہ ندار اسی پٹا شنا پانی بھلو قادمونو شوارا وانا او دا اللہ پکو دراتو نواستو مانا دا بی بی بہدر ایتا ہم پا مکڑائی دے جو رتے پمین سلام اکڑے مدینہ کی چی فارغنو میں قلاوا دا اصحاب دا بیبیانو پانگاو صحابیان دے قلا کی ویر ٹولے او کا زڑی وی او کا زوانی کا حمزولی حیفظات ای اولاد حضرات حسانو او بابی بیانو باندی اختی پاک محرابانو یہودیانو زڑکی ویلچی زنن دی جنگ تتلی کلوانا مردانا دی یو یہود شور دننا قلعہ باندی یہ خودی تگور شو اختا پبلا باندی حضرت صفیہ چی یہود بندی نظر شو داخی میلر گئی لاست بار بر شو دا یہود پسر یو کڑو یو گزار دا گزار سر نسکور شورا گزار بیئی تورا باندے پرے کڑو تری نسر دا قلعہ نئی گزار کڑلو باہر یہودیانو چی دیولی دوار خطا شوال یہ ٹول پا مند مند داہ غوخ بنا شوال آفرین و شاب سے یہ پاہی مچا یہ ہم تیاری ور ترنا دا آخرات
خدای دی ورکړي عزت نه پو قبا کې سخت تنګي لیدلې وې دنیا کې پاک دم نبی بي خون کړي ابراهيم لکوا بی بی صفیاخ کلی ایمان کی پاک دمن بی بی خونکڑی ابراہیم او لکوا بی بی صفیاخ کلی ایمان کی مال نازنین جنن میرا ولا مال نازنین جنن میرا ولا زجبری نزا خوک شیرین جنن میرا ولا مال نازنین جنن میرا ولا مال نازنین جنن میرا ولا مال نازنین نازنین جانن میرا